بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ 15 ربیع الاول بھائی دے کول میں مجلس پڑھساں، بھائی وی ڈھیر سارا رضا کروس۔ ہݨ غلطی کیتم، تیݙا اعلان کیتم۔ ونڄ وڑ ونڄ وچ۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ مہربانی سے، مہربانی۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، پرکھنا ہو جس کو کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ حیدری، مہربانی۔ یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ علی دا نام جو آوے غرور جھک ویندے۔ علی دا نام جو آوے غرور جھک ویندے۔ اے سپیکر والا کن ڳئے؟ توں ہیں؟ اچھا، اے ݙسا، اتلا اے۔ اچھا، بسم اللہ، ٹھیک ہے۔ وہ میں آکھے جو آوے تے کوں پچھ گھناں۔ زندہ۔ ہاں، اساں ایندے اتے جو ٻولوں کھڑے۔ تاں علی، علی۔ علی دا نام جو آوے، غرور جھک ویندا ہے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندا ہے۔ اس نام دی میں کیا تعریف کراں، قدم رکاب تے آوے قرآن مک ویندا ہے۔ عابد اتھاں ٻہہ۔ اڳاڑی تے دید ولا رکھیں، پہلے داد ساکوں ݙتی کر۔ ہݨ اڄݨ او اڳاڑی کریندا ودے، توں یاراں ساݙ نہ اتھاں سامݨے ٻہہ نا۔ ہوا خیر ہے، تھل دا بندہ ہے، اتھاں تیکوں پتہ ہے جو مریے۔ نویں کوٹ دا جو بندہ ہے تہاݙے سامݨے نہیں۔ حیدری، مولا رنگ لاوس۔ ساکوں تہاکوں پتہ ہے جیڑھا ٻولݨ آلا ہووے او پیارا لڳدا ہے۔ اگر رنج نہ تھیوے تاں پچھلے بندے اڳاں آندے ہوئے تاں گرمی محسوس ہی نہ کرو تاں۔ جنہاں کول پکھے لڳے کھڑن، او نہ آؤ سارے۔ آندے ہی نہیں۔ بسم اللہ۔ پچھوں بھئی ہک ہک پکھا لڳا کھڑے۔ الحمدللہ۔ تساں نیوے اٹھے تے پکھے ہی کھڑ ڳئے۔ ݙیکھ گھنو۔ حیاتی ہووے۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ محمد فرمائے، کل میں علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی۔ میں علم اوکوں ݙیساں جیڑھا مرد ہوسی، جیڑھا نہ نسݨ آلا ہوسی، نہ بھڄݨ آلا ہوسی۔ تے گھبراؤ نہیں، جیڑھا ݙینہہ ابھردا پئے تے وت ڈھلسی، قلعہ قاموس دی چوٹی تے علم اسلام لہراسی۔ جیڑھے غریب ہیوے تساں امیر تھی ویسو، تہاݙی غربت دور تھی ویسی۔ یار، تساں میݙا حکم منئے، تساں گھر ویندے پئے ہاوے، وت ول آیو، سامان لݙی کھڑے ہاوے، اوکوں تساں لہائے، تہاݙی مہربانی ہے۔ میں تہاکوں ہݨے خوشخبری سݨوینداں۔ آہدے، میݙا اللہ، تیݙے حکم نال مدینہ چھوڑیم، تیݙے حکم نال خیبر پہنچاں، تیݙے حکم نال خیبر نال کیتم، 40 دن دا وعدہ، 39.5 دن گزر ڳئے، خیبر دی اٹ نہیں ہلی، سنگتی اٻالے ٻیٹھن، کوئی مونس تے مددگار بھیج، جیڑھا نہ نسݨ آلا ہووے، نہ بھڄݨ آلا ہووے، میں مطمئن ہاں، اے مطمئن ہو جاون۔ آواز وحدت ہے، میݙا سوہݨا، گھبرا نہیں، سݙ میݙی نویکلی مدد کوں۔ اللہ بھاویں۔ حیدری۔ اللہ دی نویکلی مدد کون ہے؟ علی۔ مسلماناں دا ہادی تے رہبر مدینے دو منہ کر کے آہدے، یا قاہر العدو یا والی ولی۔ آؤ میݙا زور کمر ویرن، انوں کمبر کوں آکھس، کمبر تلوار لایا، میݙی سواری لایا۔ حسنین دے نانے تے مشکل بݨ ڳئی ہے، میں ہاں نبیاں دا مشکل کشا۔ ایویں ہر کوئی آہدے، اس رکاب توں اس رکاب تئیں ختم قرآن کیتس۔ سواری کوں آہدے، وقت تھوڑے سفر زیادہ ہے، جلدی پچاوݨے۔ آہدے، تیں ولی دی سواری آں، حکم تیں ݙیوݨے، پچھلے قدم ہوسن مدینے، اڳلے قدم ہوسن قلعہ قاموس دی چوٹی تے۔ راضی آں بھئی، میں راضی آں، تیݙے ٻچڑے جیون۔ انوں سرکار روانہ تھئن۔ انوں محمد فرمائے ساتھیاں کوں، میݙا بھرا علی روانہ ہے، جلدی راہ ݙیکھ آیو، جئیں پہلے خبر ݙتی میں اوکوں جیندے جنت دی رسید ݙیساں۔ ماہ رمضان دے روزے اچ تے گرمی اچ سیاݨا ذاکر نہ آکھسی مومن کوں جو کنتے ݙیہدا ٻیٹھے۔ ہاں، کیونکہ اللہ دی قدرت ہے، گرمی اچ غصے زیادہ آندے۔ تے ایں واسطے گرمی ہے، میں کہیں نے آکھݨا کنتے ݙیہدیں، کنتے ݙیہدیں۔ مولا تہاݙی زندگی دراز رکھے۔ سلیمان ݙیہدے اُتا تے، باقی فوجی ݙیہدن مدینے دو، زمینی رستے دو۔ آہدن، سینکڑے سال تیݙی عمر ہے، نظر پوندی نہیں، آوݨا انوں اس، توں اُتا ݙیہدیں۔ اوں آکھے، تساں ٹھیک ہو، میں ٹھیک ہاں، وقت تھوڑا ہے، سفر زیادہ ہے، اڄ مولا علی اپݨے اصلی مقام توں آوݨا ہے۔ تہاݙے ٻچڑے جیون، سائن رنگ لاؤ نہیں۔ علی آیا، محمد ٹر کے لہایا، ہتھ اچ ہتھ پا کے خیمے لایا، لباس تبدیل کرایا۔ ݙوہیں بھرا ہتھ اچ ہتھ پا کے جیڑھے ٻاہر آئن، پتہ نہ لڳدا علی کیڑھا ہے یا نبی کیڑھا ہے۔ سوار کرایا، ہک ہتھ اچ گھوڑے دی واڳ ہے، ہک ہتھ اچ تلوار ہے۔ ولی دی سواری پرواز کیتا ہے۔ ناواں کوٹ ہے، قلعہ قاموس، جرنیل دا گھر ہے، مرحب دا گھر ہے۔ اتھاں پئی ہئی پتھر دی پڑی۔ علی نے سواری لہا کے اوں پتھر دی پڑی چ علم اسلام گاڑ کے آہدے، کن ڳئے ہو محمد دے ساتھی بھڄاوݨ والا؟ حیدری، کن ڳئے محمد دے ساتھی بھڄاوݨ والا؟ اے علم اسلام ہے جیڑھا غازی دا علم ہے، اے کوئی ساݙا نہیں۔ اوں ویلے کوئی ضد توں نہ منے تے کہیں دی مرضی۔ اے ہے علم اسلام سردار صاحب۔ ایکوں حمزہ چایا، جعفر چایا، ایکوں مولا علی چایا، عباس ایسا چایا، ہر کوئی آہدے اوہ علم عباس آیا۔ پاکستان دا جھنڈا انڈیا چ نہیں لڳ سڳدا، انڈیا دا جھنڈا بنگلہ دیش چ نہیں لڳ سڳدا، بنگلہ دیش دا افغانستان چ نہیں لڳ سڳدا، افغانستان دا ایران چ نہیں لڳ سڳدا جھنڈا، ایران دا شام چ نہیں لڳ سڳدا، شام دا روس چ نہیں لڳ سڳدا، روس دا اسرائیل چ جھنڈا نہیں لڳ سڳدا، اسرائیل دا سعودیہ چ نہیں لڳ سڳدا، سعودیہ دا امریکہ چ نہیں لڳ سڳدا۔ اے او جھنڈا ہے، او علم ہے، دنیا دے جئیں ملک دے مکان تے لا، اعتراض کر ہی کوئی نہیں سڳدا۔ شاباش۔ حیدری۔ راضی ہاں بھائی، راضی ہاں بھائی۔ ہک ٻئے کوں آہدن عامل وݙا ہے، پتھر موم کر ݙتس، دلیں دے راز ٻجھݨ والے امام، اتھوں علم پٹ کے ٻئے پتھر اچ، ٻئے پتھر اچ، ٻئے پتھر اچ، ستویں پتھر اچ علی علم گاڑے۔ اوں ویلے نجومی کول مرحب دوڑے۔ نجومی، ہک جوان آئے، جیکوں محمد لہائے، اوندا قدم خیبر دی زمین تے آئے، خیبر دی زمین ہلدی پئی ہے، قرار نہیں پکڑیندی، زمین نہیں ہلدی، میݙا ہاں پیا ہلدا، میں ݙر ڳیاں۔ جلدی ݙسا، جوان کون ہے، فتح کیندی ہے، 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 جوان کون ہے، فتح کیندی ہے؟ بآواز بلند آہدے، ہک ہے معافی منگ، ہک ہے کلمہ پڑھ۔ شاباش، شاباش۔ ہک ہے معافی، میݙو ݙیکھ، میݙو ݙیکھ بزرگا، توں میݙا سنگ ہے، لیکن توں نہ میکوں داد ݙیندیں، ݙیندیں انتے انتے ہیں۔ داد ہک دفعہ ݙے کے توڑے پچھے ہی ݙیکھ ٻیٹھا۔ ہاں، اے پتہ لڳے جو حاضر ٻیٹھا ہے۔ گرمی چ خواب ݙیکھیں تے پچھے پکھے تے ونڄ سم۔ توجہ، توجہ، شیعہ سنی دا مجمع۔ ہر مذہب والے تشریف فرما ہو۔ گرمی چ شریفاں دا ذکر سݨݨ والا۔ مولا، ہک ہے معافی منگ، ہک ہے کلمہ پڑھ۔ اوں آکھے رل تاں نہ ڳیا؟ اوں آکھے سینکڑے سال ہمارے خاندان اچ ریہا کوئی نہیں، علم نجوم اچ پڑھا، مسلماناں دا ہادی تے رہبر خیبر تے حملہ کریسی، ساتھی ناکام تھیسن، او وصی کوں ٻلیسی، کوٹ اݙیسی، اے وصی آیا کھڑا ہے، اتھائیں لڳا سیا۔ اوں آکھے نو کوٹ ہن، دروازہ ہے، کھائی ہے، پاݨی چھٹا ہے۔ اوں آکھے کوٹ تیرے کوئی باپ دن؟ اللہ دی نویکلی مدد ہے۔ او گرمی شریفاں دا ذکر سݨݨ والا۔ گلا نین مکیا، سرکار فرمایا، اللہ اکبر۔ نجومی آہدے ٻیٹھ نہیں، علی آیا کھڑا ای۔ ونڄے تے مولا علی دے قدم زمین تے ڄمے، جیویں سکے پلائی دیوار زمین تے ڄم ویندی ہے۔ مولا علی دا چہرہ مانند گل گلاب دے کھڑے، جیویں سورج ابھردے تے کرناں زمین تے پوندن۔ ہکل مار کے آہدے، کون ہے میݙے کوٹ اچ آوݨ والا، میں آواں؟ مولا فرمایا، گلا نہ کر، 39 دن ہور ہن، میں ہور ہاں، توں کیوں آہدیں؟ میں علی آپ آ ڳیا۔ شاباش۔ حیدری۔ آوݨ والا تعارف کرا، کون ہے، کہیں دا پتر ہے، کیڑھے خاندان نال تعلق رکھدا ہے، ناں کے ہی؟ مولا فرمایا، زندگی چ میں دو کم کیتے نہیں، نہ میں تعارف کرا، نہ میں وار کیتا ہے۔ پہلے توں ݙس، توں کون ہے؟ یا تے میݙا دادا منکر، میݙا بابا منکر، میں منکر، میݙے ساتھی منکر، نو کوٹ میں بݨائن، محمد دے ساتھی میں دوڑائن، 1000 جوان نال میں کلہا لڑدا، میݙی ماں میݙا ناں مرحب رکھا ہے۔ ایہ میݙا تعارف۔ مولا فرمایا، ہݨ میں کنوں سݨ، میں ہاشمی خاندان نال تعلق رکھدا، ابو طالب دا پتر ہاں، ہر ملک تے میݙا ناں علیحدہ ہے، کتھائیں علی آہدن، کتھائیں جلی آہدن، کتھائیں ولی آہدن، میݙی ماں میݙا ناں حیدر رکھا ہے۔ حیدری۔ مہربانی۔ اوں آکھے، توں حیدر ہیں، تیݙے نال میں لڑدا ہی نہیں۔ مولا فرمایا، لڑ تے بھاویں نہ لڑ، بغیر کلمہ پڑھݨ دے میں تیکوں ونڄݨ ہی نہ ݙیساں۔ اوں آکھے، کوٹ ہی میݙے، گھر ہی میݙے، ونڄݨ نہ ݙیسیں؟ مولا فرمایا، جا تاں ویکھ۔ 10 قدم چائنس، جلدی نال واپس ول آئے۔ مولا فرمایا، واپس کیوں ول آئیں؟ آہدے، حیدر، سمجھ نہیں آندی، جنتے وینداں میکوں توں نظر آندا ہے۔ شاباش، جنتے وینداں میکوں توں نظر آندا ہے۔ مولا فرمایا، من لئی تاں ہݨ جا۔ کئی قدم چائنس، اڳوں بھرا مل ڳئس۔ اوں آکھیا، کتھے جا رہے ہیں؟ اوں آکھیا، ملک الموت ہے۔ اوں آکھیا، کئیں ݙسائی؟ اوں آکھیا، ماں ݙس ڳئی ہئی۔ اوں آکھیا، ماں تیݙی کوئی ولی ہئی؟ اوں آکھیا، ولی نہیں، سیاݨی ہئی، چنڳی ہئی۔ اوں آکھیا، سیاݨیاں ماواں دے پتر اس نال نہیں لڑدے۔ آ میں تیݙے نال آں، جیندے کوں پکڑ۔ تیݙے گھر علم گاڑی کھڑا ہے۔ اوں آکھیا، توں کون ہے؟ اوں آکھے، ناشتہ کٹھا کیتا سے، تیݙا دماغ خراب تھی ڳئے، میکوں نئیں سنڄاݨدا؟ میں تیݙے پیو ݙاݙے دی مدد کیتی ہے، میں تݙاں تہاݙے گھروں ویساں جݙاں تہاݙا ککھ نہ بچیساں۔ شاباش، شاباش، اللہ بھاویں تہاݙے ٻچڑے چ۔ حیدری آ ڳئے، حیدر ہوشیار ہو جا۔ مولا فرمائے، میں غافل ہوندا ہی نہیں۔ وار کر۔ مولا فرمائے، میں وار کیتا تے پھر کون کرسی؟ جتنے فن جنگ ڄاݨدیں استعمال کر، میں علی کھڑوتاں۔ اے وار کریندا رہے، حسنین دے بابا ݙٹھے ہی نہیں۔ مولا فرمائے، جݙاں تھکیں تݙاں نسیں۔ آہدے، میں تھک ڳیاں۔ مولا فرمائے، کوئی حسرت ہی؟ آہدے، میں نیزے دا بڑا جنگجو ہاں۔ مولا فرمائے، نیزہ لاہیا، میں علی کھڑوتاں۔ نیزے دا وار کیتے، سرکار فرمائے، اللہ اکبر۔ نیزہ کھس کے آسمان دو بھکایس۔ 10 منٹ سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس۔ آہدے، میݙا قیمتی نیزہ، میݙا نیزہ زمین تے نہیں آیا۔ مولا فرمائے، میں علی ہاں، میں رکوع چ ہاں، میں سجود چ ہاں، میں جتھے ہاں، کوئی مدد منگے، میں خالی نہیں ولیندا۔ تے نیزے دا وار کیتے، دریائے دجلہ سنسار نے مچھلی تے وار کیتے۔ مچھلی آہدی ہے، یا علی، ٻچڑے جیونی مدد کوں آ۔ اوہو نیزہ میں سنسار دے منہ چ مارے، مچھلی دعا کریندی اٹھ ویندی پئی۔ ہتھ اتاں کر۔ ہتھ اتاں تھئے، وار کیتس۔ دو ٹکڑاں تے تقسیم تھئے۔ ایندی بھیݨ ہے، جیندا نام صفیہ ہے، تڑپدے ہوئے بھرا تے آ کے ڈھے پئی ہے۔ آہدے، بھرا سمجھ کے روندی پئی آں، مارا تیکوں کہیں غیرت مند ہے۔ آہا ہا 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 ہا۔ تیݙی لاش کوں لٹا نس، تیݙی لاش کوں عریان نس کیتا۔ واہ بھائی واہ۔ ایندے سر تے سردار صاحب چادر ہے، موتی جواہرات جڑے ہوئن۔ علی دا ہک ساتھی دوڑا ہے، ونڄ کے چادر لہاواں۔ علی جھڑک ݙتی ہے، خبردار، ایندی چادر نہ لہاویں۔ مولا دشمن ہے، دشمن دی بھیݨ ہے۔ مولا فرمایا، جون ہے، ہے تاں مستور۔ واہ، میں قدردانت پیا پڑھدا۔ جون ہے، ہے تاں مستور۔ آکھو چا یا علی، ارادہ کیتس، ہتھ نس لایا۔ شام غریبیں ہوویں ہا نا، تیݙیاں دھیاں ٹٻے تے چڑھ کے آہدن، واہ حجابا، ہائے او ساݙا پردہ، ہائے او ساݙا پردہ۔ مولا فرمائے، صفیہ، رڄ کے رو، تیکوں منع کرݨ والا کوئی نہیں۔ میݙیاں دھیاں دا نصیب بھراواں دیاں لاشاں توں ایویں ٹرسن جیویں لڳدے کجھ نہ ہووے۔ حسین دا سجدہ سݨو، گرمی اچ ذکر سݨݨ آلا۔ اتھوں ودھ گرمی آئی جݙاں حسین کلھیاں لاشاں چائن۔ نوکراں، اتھوں ودھ گرمی آئی جݙاں حسین قاسم دے ٹکڑے چݨن۔ اتھوں ودھ گرمی ہئی جݙاں علی اکبر دی برچھی کڈھی اس۔ شیعہ تے بھاویں سنی ہے، 53 منٹ توں بعد ماں ذوالجناح دی واڳ پکڑی۔ آہدی، ذوالجناح، میݙے ٻچڑے کوں کتھ لہایا ای؟ آہدے، سائݨ، میں اتنا دوڑا تاں نہ، بھاویں آپ لتھا ہے، بھاویں میݙی غلطی نال لتھا ہے، میکوں ایہی منبر دی قسم ہے، غلط بݨا تاں سائݨ پچھے۔ 53 منٹ توں بعد ذوالجناح ݙٹھے تاں گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ شاباش جی آکھاں، لکھ دفعہ آکھاں، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ذوالجناح 40 آدمی کوں سنبھاں تلے لتاڑے، لتاڑ کے ذوالجناح گوݙی لائی ہے۔ چاڑا، دھی سݙیندی کھڑی ہئی۔ سید آہدے، میݙی مک ڳئی ہے۔ وت ذوالجناح پاسا لائے۔ حسین نانے آلی پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھیے۔ آہدے، ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹر نہ سڳدا۔ تیݙے ٻچڑے جیون، تیݙے ٻچڑے جیون۔ لہہ ٻیٹھے تے آکھیس، مسلمانو، میں ݙاڈھا غریب ہاں، میکوں نہ مارو، میݙے نال بھیݨیں ہن، میݙے نال دھیئن، جے مریندے وی ہیوے تاں میں اکبر دا قتل معاف کرینا، عباس دا کرینا، میݙے بعد میݙیاں بھیݨیں دے برقعے نہ لٹائے۔ شاباش رووݨ آلا، جی آکھاں۔ واہ بھائی واہ، واہ بھائی، میݙے بعد میݙیاں بھیݨیں دے برقعے نہ لٹائے، انہاں کوں باعزت وطن پچا چھڑائے۔ کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، تیݙے ٻچڑے جیون، میں دعا پیا کریناں۔ 4 سال دی ٻچی کھڑی ہئی خیمے دے دروازے تے، جیڑھے پیو دی غربت سݨیس، توڑے پھپھیاں پکڑیندیاں رہ ڳئن۔ ٻچی دوڑ پئی ہے۔ آݨ کے ہک چٹی ݙاڑھی آلے شامی توں پچھیس، عبد خدا، کتھائیں میݙا بابا ݙٹھئی؟ ٻچی توں دھی کیندی؟ بی بی آہدی ہے، ݙساں مریسیں ناں؟ نہ مریساں۔ بی بی آہدی ہے، ہاں میں حسین دی دھی۔ جیڑھے حسین دا ناں میں اتھائیں پیار کیتس۔ جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، مار تاں گھدئی، ہݨ تاں ݙس چا۔ راضی ہاں، راضی ہاں، میں ویݨ تے آ ڳیاں۔ سردار صاحب، میں ویݨ تے آ ڳیاں۔ انہاں دے ٻچڑے جیون۔ میݙی سائݨ، ݙاڈھی گرمی چ مکاݨ ݙیہدے ٻیٹھن۔ انہاں کوں کوئی ݙکھاں توں امان ݙیوے۔ ٻا چھوٹی جئی ڳٹھڑی ہاں نال لا کے پیو کول پہنچ ڳئی ہے۔ سید آہدے، کیویں آئیں؟ بی بی آہدی ہے، مٹی گھن آئی ہاں۔ تیمم کر کے توں سجدہ ݙے، میں وی سجدہ ݙیندی ہاں۔ حسین تیمم کیتا ہے، شمر دے ٻچڑے مرینی، خنجر بھنوائے۔ او خنجر شمر دے ہتھ تے نہیں، بھیݨ دے جگر تے بھوندا پئے۔ ہکل مار کے آہدے، حسین، تیݙی جھولی دوسری آواز کیندی ہے؟ سید آہدے، نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی ہے۔ آہدے، اوکھے ویلے دھی، نوکر ہاں، اوکھے ویلے دھی کیکوں سݙے؟ تیݙی اولاد کوئی نہیں۔ جݙاں پیوواں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ونڄن۔ توں اٹھینیں یا میں اٹھاواں؟ نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے، ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی، تیݙا قاتل نہیں، نہ تیکوں پردیسی تسے بابے کوں کیویں چھوڑاں؟ سید آہدے، اے مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں، اے ظلم کریسی۔ آہدی ہے، تیݙی محمد دی قسم ہے، اے میں سامݨے ٹٻے تے ٻہندی ہاں۔ اے خنجر مریسی، میں ڳݨدی رہساں۔ شاباش، جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙی لاش دے وال کھلیساں۔ مولا دا زوار، ہتھ ٻدھی کھڑاں، جݙاں قربانیاں کریندے علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو، علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جن توں چھپا کے ذبح کریں۔ میکوں سائݨ دے برقعے دی قسم ہے، ستاں قدماں تے دھی ݙیہدی رہی، شمر کوہندا رہ ڳیا۔ واہ بھائی واہ، واہ سیدزادہ واہ۔ پہلی ضرب چلی ہے، معصومہ نجف دو ݙٹھے، ݙاݙا دی پوتری لٹیندی پئی ہئی۔ ݙوجھی ضرب چلی ہے، جے قرآن رکھ کوئی نہیں وی منیندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی ہئی۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولن او رووݨ آلا۔ پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی ہئی۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل دو دوڑی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے۔ شاباش۔ چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مریندے۔ بلوچاں دی دھرتی، ساری قوم والے ٻیٹھے ہو، ملک ہی ٻیٹھے ہو، خان ہی ٻیٹھے ہو، مخدوم ہی ٻیٹھے ہو۔ جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے، اوں ویلے ماں یاد آندی۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دا منہ کیتا ہے۔ ہکل مار کے آہدے، اماں زہرا، تیݙا پاسا زخمی ہے، میری نوکر ہاں، سید جو ہے بابے دا ٻچڑا ہے، میں انہاں دا نوکر ہاں۔ دعا منگی کر، نو پتر ہون، ہک دھی ضرور ہووی۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماں سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدے، بابا، تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ شمر دے ٻچڑے مرین، حسین کوں اتھوں پکڑیسی جتھاں ماں کنگھی ݙیندی ہے۔ جن تے پیو دا قاتل ویندے، ٻچی جھولی پھیلا کے آہدی ودی ہے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کُس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کُس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کُس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ سید ہے، بابے طالب شاہ دا ٻچڑا ہے۔ اے گرمی چ روندے ٻیٹھن۔ ہک ہتھ اچ بے وطن دا سر، ہک ہتھ اچ خنجر۔ اتھوں گزرا جتھاں بھیݨیں ݙیہدیاں کھڑیاں۔ بی بی آہدی، ایں نہ چا، میݙی امڑی اوکھے پلیندی، او حیاتی ہووی۔ آ کے غازی دے سینے تے سر رکھ آہدے، نندر آ ڳئی ہے، سردار دا سر۔ ہݨ تیݙے ملک دا میں ویݨ پڑھداں۔ شمر آہدا، لٹو، انہاں دا کوئی نہیں رہیا۔ انوں فوج دوڑی ہے، انوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدی ہے، سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ صلاح ہے۔ آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ ردا ہے۔ جی، ہݨ کیڑھے ویر کوں سلطان وفا دی نگری دا پئی پچھدی ای بھیݨ۔